बड़ी बड़ी मेहरबानी। Come on, let's go!
حضرت بابا مکھن پیر رحمۃ اللہ علیہ سلامہ اور شادلا بابے مکھن پیر دا نازیہ انشاءاللہ اس نے دے دی 5 6 7 تاریخ دورہ پور بابے ہاشم پیر دا دلا جی بسم اللہ میرے سٹیج دی رونق بیرسٹر حیدر خان صاحب اف ٹیکسلا ایڈوکیٹ جناب راجہ ہتھران کیانی ابنت والا رائے اکرم خان ننکان صاحب راجہ علی حسن نوگرا اور جناب علی عمران مرزا صاحب تشریف فرما جی اینو سب بسم اللہ ویلکم ہاتھ لگ گئے جی شہری ستان صاحب افتانی اللہ حل مقیم برطانیہ جنادی طرف سلیم چھوڑے نو 500 روپے انعام سلیم ساڑھے کلا زندہ باد سمیر